اے جناب موسم ہے۔ اے جناب تکو نا، اب مجید صاحب مرغا صاف کری دین۔ اے جناب گرما گرم روٹی۔ میں کیا نال صاحب بوٹیاں بھی پا لگے ہیں۔ السلام علیکم، میں ارسلان سو سو اپنا یوٹیوب چینل میرا سوہنا ڈڈیال۔ امید ہے سارے ٹھیک ٹھاک خیریت نال ہوسو۔ اج ایک دفعہ پھر ساں نی خدمت وچ ایک نئی ویڈیو کنی جا حاضر ہوئے ہیں۔ اے جناب پارٹ اساں نا 3 ہے۔ اساں جناب جیڑا پارٹ 1 سی، او سی ڈڈیال تو بنجوسا، اس تو بعد اساں جناب بنجوسا تو گئے ہیں تولی پیر پارٹ 2 وچ۔ ہن جیڑا جناب پارٹ اساں نا 3 ہے۔ اس ٹائم اساں جناب راورا کوٹ موجود ہاں۔ صبح نا ٹائم ہے تقریباً 6 نا۔ تو ہن جیڑا اساں نا سفر اج راورا کوٹ تو جناب اساں جائی رہے ہیں اگے گنگا چوٹی نی سائیڈ۔ تے صحیح سب تو پہلے دسنے کہ راتی جناب کہڑے ہوٹل چ اساں رہے ہیں ادھر۔ اس نا جناب اساں کی بیک کیمرے وچ وی چیک کرانے ہیں، باقی جناب جلنے اندر تکنے عوام باقی اساں نی کیا کرنی پئی ہے۔ اے جناب ہے ہوٹل ریسٹورنٹ جتھے راتی جناب اساں رہے ساں۔ اس ٹائم جناب بالکل خاموشی سناٹا ہے۔ اے گڈی جناب پارک ہوئی ہوئی ہے۔ تے باقی جناب تکو نا پورا بازار بند ہویا ہے۔ تے ہن جلنے جناب اندر، اندر سے جلی عوام نال ملانے ہیں۔ السلام علیکم جناب۔ ٹھیک ہے، غلط کمرے چ آئی ہو۔ بلال صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ کا شکر۔ راتی نیندر پئی ہے کونی؟ زبردست نیندر پئی۔ تساں کی جناب؟ جی، زبردست۔ میکی ہن وی نیند آئی ہوئی ہے۔ تساں کی؟ وعلیکم السلام۔ او ٹھیک ہو؟ خیر ہے۔ اساں کی جناب نیندر کیا پتہ ہور رنگ پئی ہے کونی، پر اساں آرام نال ستے رہے ہیں۔ ارسلان صاحب، ہاں جی، ہاں جی۔ کیا چاہ بنان لگے ہو، کیا کرن لگے ہو؟ چاہ نہ بنا لگے، راتی کو صابن نہیں لبھا، دھوتا ہی کوئی نہیں۔ اچھا۔ جناب۔ تھوڑی گیس گھٹا۔ راتی صابن نہیں لبھا، ہن استری نہیں لبھی ہے۔ استری نہیں لبھی تے دیکھو دیسی جگاڑ۔ اے کری نا۔ ادھر چیک کرو۔ کرو، سڑنا تے نہیں لگا، نہیں سڑنا جی۔ واہ جی واہ۔ پہلے یہ کرنا سا، پہلے زمانے وچ۔ ہاں ہاں۔ تقریباً 90، 86 نی گل ہے۔ یہ 86 نی گل ہے تے 92 نی پیدائش ہے انہاں نی۔ تے پچھلی دنیا چ یہ کم کر رہے ہیں۔ تو کوئی سوٹ بھی سیا کوئی تو۔ کیا تھوڑی کٹان ہوئے؟ اے جناب، پہلے سوچا سی کہ ناشتہ کرنا جناب ہوٹلا چوں، لیکن انہاں نے کہ اپنا ناشتہ بناساں۔ کیا کچھ آندا جناب؟ ایسا تے آندا ہے، فروٹ کیک آندا ہے۔ فروٹ کیک آندا ہے، اور؟ اس تو بعد ہے اے پرانٹھے تے چنے بھی ہیں۔ او چنے بھی ہیں، او اے جناب دودھ ہے۔ تے عوام باقی ہے تے کوئی لمبی پئی وی تے اساں میں تے جی ساڑی ڈیوٹی ہے کہ اوئے جی، اے جی نہیں پانا نا۔ بھائی۔ اے جناب چنے، ادھر جناب کیک، ادھر چاہ، ادھر اے ساری عوام بیٹھی ہوئی ہے۔ کھانے واسطے۔ ٹھیک ہو؟ او ٹھیک ہو نا؟ پتہ کرنا ہوئے۔ اے جناب، عوام تیار جانے واسطے لو ہوئی گئی ہے جناب۔ کیا ٹائم ہویا ہے؟ 7:45 ٹائم ہے جناب۔ ناشتہ اساں جناب اتھے کمرے چ بنائی گئی سی چاہ شاہ۔ تے لو جی، او دروازہ بند کرو جی، اس کی الوداع ہاں، 203 کمرہ۔ باقی جناب اساں جائی رہے ہیں۔ ٹھیک ہے، ہوٹل جناب، گزارا ہی ہے۔ اچھا جناب، اساں تیار شیار ہوئی گئے ہیں، تے ہن اساں جناب اپنا سفر جیہڑا ہے گنگا چوٹی نی طرف، باغ نی طرف کرن لگے ہیں۔ انشاءاللہ۔ تے اور صحت کیسی ہے؟ شکر اللہ۔ صحت کیسی رہی ہے؟ خیر میرا۔ جناب، پچھے مسجد صبح نی نماز پڑھی ہے، راتی عشاء نہیں پڑھی سی۔ عبداللہ صاحب، اور صحت کیسی ہے؟ او بیک سائیڈ ہے۔ تے عبداللہ صاحب، الحمدللہ۔ نیکسٹ سفر کیہڑا ہے؟ نیکسٹ، ہن نیکسٹ جائی رہے ہیں گنگا چوٹی، گنگا چوٹی۔ باغ گنگا چوٹی۔ باغ لنگھی تے جاساں۔ کل جناب اساں تولی پیر مچھی پکائی سی، تے اج کیا سین ہے؟ اج وی کوئی کرنے آں نا، دسنے آں اتھے ہی اتھے۔ اج کو تکنے کیہڑا کوئی ککڑ پکنا، زندہ پکنا، مردہ پکنا ہے۔ ٹینڈے پکائی گھنو ادھر۔ باقی چلو انشاءاللہ تیار ہے، شیخ صاحب نے جلنے ہیں بس۔ اے جناب صبح صبح راورا کوٹ نا بازار، مقبول بٹ شہید، اتھے جناب مقبول بٹ شہید چوک ہے جی۔ ماشاءاللہ۔ السلام علیکم۔ بھائی، باغ والی سائیڈ جانا، کیہڑا راہ ہے؟ باغ نے روڈا سے پئی گیا۔ جی، جی، باغ نے روڈ پر چڑھی گیا۔ غلط لے گئے سو۔ او بس جی، نقشہ اساں تکیا نہیں اپنا، میپ اساں اوپن نہیں کیتا۔ ہن جناب میپ سے اوپن کیتا۔ ادھر جناب عبدالمجید صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ جناب بکریاں قربانی واسطے تیار ہونیاں پیاں۔ اچھا جناب، باغ اساں پہنچی گئے تے اے مرغا آنے تکو جی، کسا پاسوں لبھا ہے۔ مرغا تاں جناب گیا جی۔ ٹماٹر بھی آنے ادھا کلو، کیا کلو کے؟ جناب، اساں باغ لئی گیا، پمپا کول۔ پمپا کول لئی گیا۔ اے پمپ ہے۔ سو جناب۔ مرغا کنے آں جناب؟ مرغا کنا ایک تے باقی ٹماٹر کوئی کنے نے، مسالہ کنا ہے؟ سبزی وغیرہ آئی گئی ہے۔ جی ہاں۔ باغ بہاراں ہے۔ باغ بہاراں۔ اگلی بار آئے ہیں، اتھا پر کمرہ گھن سکتے ہیں۔ کمرہ کسا وقت پہلے مرغا گھنو نا۔ مرغا کنے آں، مرغا دکان، پرندے دکان ہے۔ کدھر دکان ہے؟ وہ زیادہ ٹوڑی جاندے نے جی۔ سر، اے او دکان ہے کیا مرغے نی؟ تھوڑا ٹرنا بھی چاہیے، کلا نہیں۔ گلا بھی جناب خراب ہویا، صبح جناب کھلائے پراٹھے۔ کیا پراٹھے تھے؟ کوئٹہ؟ کوئٹہ والے پراٹھے سن، جلیبی پراٹھے۔ پراٹھے جناب کھادے تے گلا تھوڑا مزید پئی گیا۔ تے ٹوری ٹوری جناب تھکائی گئے نے۔ وہ دکان مڑ گئے نے جی۔ مرغے نی دکان سر، او پار نے نا۔ اے تو خوبصورتی۔ اے سلنڈر۔ خوبصورتی تکی ہے کدے تساں؟ کدے چند تکیا نے چند؟ کدھر؟ ادھر مارے ادھر پھیرو۔ دسیا نے چند؟ چند مڑ جایا تے۔ بہت بڑی بڑی بلڈنگاں جی۔ جی ہاں۔ اے جناب لبھی گئی مرغیاں نی دکان، ماشاءاللہ جی۔ میرا کئی دکان پورے باغ وچ۔ کوئی لئی ہے لبھی دکان ساگی۔ تے جناب تول کتنا ہے جی؟ مرغا 2 کلو آخیا جی، 2 کلو نا مرغا بہوں ہے۔ ٹھیک ہے۔ تے جتنا مرغا تولنا، تساں پاروں ٹماٹر گھنی چھوڑو کلو۔ مسالہ بھی۔ کل مرغا چاہیے کہ نہیں؟ مرغا چاہیے۔ ٹھیک ہے جی۔ کنا جلدی کرو۔ مرچاں بس؟ مرچاں، ہاں، دھنیا۔ اے مسالہ تو کون جناب؟ اور کیا نام ہے تاجی؟ کون مسالے جی؟ پرلی دکان تکنے۔ اے بھی لگے ہوئے۔ اصل ہے پرلی دکان۔ اے مرغا تولن، انہیں مرغا۔ اے جناب کھلتے ہیں سب بازار۔ اے باغ کھلتے ہیں جناب، تاں تین چیزیں کی دساں، بسکٹ وغیرہ۔ کون سا جناب جانا میں گنگا چوٹی کی طرف۔ اب مجید صاحب مرغا صاف کری دین۔ یہ ڈڈیال ہونا چاہیے، ڈڈیال کیڑی جگہ ہے؟ ڈڈیال ہے اوپر 7 مرلہ سکیم وچ۔ چلو۔ اے جناب، یہ سنیائی دکان ہونا چاہیے نا۔ اج مرغے ریٹ پانے پے عوام کی۔ اے جناب، تو ساری عوام بیٹھی روڈاں دے درمیان وچ۔ ریلیکس۔ اے کلے جا۔ کلے جا۔ بلی کی صدقہ۔ او، ادھر، ادھر، ساڈے ادھر۔ بلی کی صدقہ۔ میاؤ۔ آواز کڈے نہیں یار۔ کوئی نہیں، کوئی نہیں، الائی، الائی۔ بڑی ہے نا۔ او یار، او تے وہی، او بندے نہیں۔ اچھا، اچھا۔ اتھے بھی سکتی ہے۔ اس نال بلی بیٹھی ہے، اسی تکے جاتے بلی سکتی ہے۔ کدھر بلی، کدھر بلی؟ ہاں۔ اچھا جناب، گنگا چوٹی طرف جائی رہے ہیں تے ادھروں رستے جو اساں جناب دودھ گھن رہے ہیں، کیونکہ اتھا جلی جناب چاہ شاہ بنانی ہے۔ ویو۔ اے جناب، او گڈی کھلتی ہوئی ہے، اے جناب ویو۔ تے ادھر جناب ماشاءاللہ جی، اے کریانے نی دکان۔ ادھروں جناب دودھ کونی؟ ہاں، اور پر یہ کیندے سی، کوئی کیندے نے؟ کتنے ڈبہ ایک؟ 80 روپے۔ دو تے کنے؟ دو تے جڑو۔ ماشاءاللہ جی، دودھ شودھ چاہیے کہ نساں تے اوپر جناب بنسی چاہ۔ تے باقی عوام سا گئے تے اے انہاں کی اپنا جوش وری کے فوٹو کھچنے نا۔ یہ گل ہے۔ ویو تکو جناب، ماشاءاللہ۔ خوبصورتی ہے۔ سبحان اللہ۔ بڑے بڑے اونچے پہاڑ۔ جناب، کپ کیندے سے نے؟ عبداللہ صاحب، عبداللہ صاحب، کپ دسے، کپ جیڑے کیندے سے؟ ہائے ہائے، کپ تکو جی، کپ۔ ڈسپوزل نہیں لبے، دوئے لبے نے۔ کپ ہیں جی بڑے زبردست۔ VIP کپ جناب، 200 روپے لبی کے چھ۔ واڑے چ۔ اے جناب سدن گلی۔ آلو کنو ادھر۔ کلو ایک آلو دے جناب، ماشاءاللہ۔ ویسن ہے۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ۔ میں تو کوئی ٹھیک ہے دکان ہے۔ اس ٹائم جناب اساں بالکل گنگا چوٹی نے کول آں تے ہلکی ہلکی بارش لینی پئی ہے۔ تے ہن اساں جناب روٹیاں گھنیاں نے۔ اساں جناب روٹیاں شوٹیاں گھننا، موسم جناب سی کمرے چوں۔ بہت ٹھنڈا اے موسم چیک کرو جناب۔ نکی نکی بارش لگی ہے۔ بارش نکی نکی لگی ہے تے کوٹ لگے نا ساں۔ اپریل نا مہینہ ہے، 13 تاریخ ہے تے سردی اتنی سخت ہے۔ 13 اپریل ہے تے جناب ہے گوجرانوالہ نان روٹی۔ کہاں پہنچے یار؟ اے نان روٹی جناب پچھنے چ۔ ادھروں پچھنے جناب روٹیاں شوٹیاں کیا کوئی سسٹم ہے۔ اے جناب گرما گرم روٹی۔ اے استاد ہو جناب کوٹلی نے۔ استاد ہو جناب کوٹلی نے تے جناب اے روٹیاں تکو گرما گرم۔ کشمیر ویو جناب، گوجرانوالہ نا ہوٹل ہے جناب اتھے۔ اے عبدالمجید صاحب نے۔ بہت سخت سردی ہے جی۔ سردی جناب ہے تو کوٹ شوٹ لائے ہوئے۔ نکی نکی لگی ہوئی ہے۔ بارش نکی نکی لگی ہے تو ماشاءاللہ کرسیاں پچھے بیک سائیڈ نے چیک کرانے ہیں۔ ادھر جناب اساں روٹیاں نی پرچی گھندی ہے۔ تے ہن جناب اساں چلنے آں۔ روٹی او پرچی اچھا پیو۔ آپ یقین کرو، بہت ہی زیادہ ادھر سردی ہوئی گئی ہے۔ تے اتھے فی الحال اساں جناب، ادھر جناب اساں کوئی کھان پین کرن لگے ہاں۔ اس تو بعد پھر جناب جلساں او اوپر۔ اے تکو جناب برف۔ اے اگر ڈڈیال جناب گرمیاں برف شربت ہونی سی برفوں نا۔ اوئے اوئے اوئے۔ اے تکو جناب برف۔ اے جناب ماشاءاللہ عبداللہ صاحب۔ کیا بائیں، سردی بہوں ہے۔ سردی ویسے کوٹ، الفاظ بھی جمی جانے۔ ویسے کوٹ لو، کوٹ کے لیا سا۔ بس میں سمجھا تساں بہنے ہی اسی کم۔ فی الحال کھان پین کرنے پھر جلساں، ٹھیک ہے نا؟ اے جناب، عثمان چو، عثمان ہے۔ بس عثمان چو۔ ماشاءاللہ۔ انشاءاللہ جناب، ویو چیک کرو جناب۔ سارا جی، اے پانی شانی ہوئی گیا۔ پانی پوڑو۔ اے پلیٹاں پوڑو، اے پوڑو۔ اس تو علاوہ بھانڈے شانڈے اے سارے۔ اے نمک، ایک ہے صابن، اے سپرائٹ نی بوتل ہے، اے دہی، اے ٹشو، او مسالے شالے، ٹماٹر، اے جناب سامان شان رکھی رہے سارا سا۔ ادھر پتہ نہیں کیا کیا کرنے پیو؟ لکڑ جی، اگ بالنے واسطے۔ اتھا جناب اگ بلسی۔ اس تو علاوہ تھلے نیچے تکو جناب برف تکو جی۔ ماشاءاللہ۔ کم مکاؤ، بارش نکی نکی لگی پئی ہے۔ اے سامان پے آ۔ دھنیا ٹماٹر کدھر نے؟ چکو یارا، چیزاں چیک کرو، دھنیا ٹماٹر کدھر ہیں؟ آئے بھی ہیں نہیں، اتھا پر ہی رہن۔ اتھے اے کیا ہے؟ اے برف نا تودا ہے جی۔ سرن سلا تکاں، شغل تکاں ذرا۔ اے آ تکو جی۔ اے جناب، سامان شان پہلے کتری گھنا سارا کچھ، پھر جناب سارا گپ شپ لانے ہیں۔ ایسا دھنیا ٹماٹر سارا کچھ گھنی ہے۔ ماشاءاللہ، یہ تیل پئی گیا ارسلان صاحب؟ پئی گیا، مسالے مسولے اے پے دو درم ڈبا۔ اے مسالے جناب سارے۔ اے جناب مسالے سارے سانے۔ انہاں کی بھی جناب بارش پھر نکی نکی لگی پئی ہے۔ اے کرک نہیں ہے۔ بارش شغل لایا جی، بجلی اچھنے والی، بجلی جانے والی، بارش۔ چمچ ہے جناب، آنڈی میں۔ واہ۔ اس سائیڈ بھی سامان اساں نا پیا ہے کافی سارا، گڈیاں آلے نسنا شروع ہوئی گئے، بارش لگی پئی ہے۔ تے ویو پوائنٹ یقین منو کہ سواد ہی آئی جانا۔ یہ تیرے کام کے نال سا بوٹیاں بھی پا لگے ہیں۔ وقتی جڑا کم جلدی ہونا جلدی کرو۔ سلام جی، بارش تے بڑی تیز ہے، تے کدے مٹھی ہوئی جانی ہے، کدے تیز ہوئی جانی ہے۔ عبداللہ صاحب او کھلتے ہوئے نے، چیڑا نے آسرے پر۔ تے اساں جناب ہن اتھے کچن نا ماحول ہے، اے دھنیا آندا آ، اے صوفی نا آئل آندا ہے۔ اے ککڑ سارا پکاسن، پنج بندے ہیں جی، تائیں پورا ہوسی نا۔ روسٹ، روسٹ۔ مہمان وی اچھنے آلے نے گنگا چوٹی پر۔ اے کیا ارسلان صاحب؟ چمچ جناب صاحب گھر اتھوں آندا سی کہ روسٹ بناساں۔ ہاں ہاں۔ اتھا پتہ کڑاہی نا موڈ بنی گیا۔ کڑاہی نا موڈ بنی گیا۔ سلنڈر وی چنگی جا پھسایا نے یار۔ میں تو کوئی بارش ہو گئی۔ بیک ہوئی تے دساں یار، کیڑی جا پر بنی پئی ہانڈی۔ دیکھو جناب۔ ادھر کون ہے؟ واہ۔ ماموں کیا کرنے پے؟ ماموں۔ ہاں جی سر۔ کیا ہوئی رہیا؟ میں تکو جناب، آلو چھلنے پے آں، دھپا پئی تے۔ کیا ہوسی انہاں آلوآں نال؟ انہاں آلوآں چپس بنسی جناب۔ ہالا بس ٹھیک ہے، میں سمجھیا ککڑا ہی بان لگے کڑاہی نے وچ۔ کیا چیز ہے؟ اے جناب مسالہ تو کون؟ چلو جی، جان دیو پھر۔ بارش پھر نکی نکی شروع ہوئی گئی ہے جی۔ جناب، اساں انتظام سارا کیتے ہے۔ قدرت انتظام کیتے ہے اسی پہلی اساں واسطے۔ دھوتے اسے ترقی ہے۔ اے جناب، دہی پیا ہے۔ اچھا۔ مرچاں پئی گئیاں؟ مرچاں پئی گئیاں جناب۔ اے پانا تھوڑا جہا سکا دھنیا پانا سا۔ چلو بھائی گنو، بھائی گنو۔ ادھر مجید صاحب لگے ہیں جی، اے تک چپس کٹنگ ہونی پئی ہے چپساں نی۔ کٹنگ ہونی پئی ہے تو کون؟ بلال صاحب نال کھلتے ہیں، پڑالا دینے پے۔ اے تکو جناب، کیڑے چپس ہن؟ فنگر چپس ننگانے، فنگر چپس۔ اے ڈڈیال وچ وی تساں کی نہیں لبھن لگے، لبھسن پہاڑاں پر۔ اور ارسلان صاحب کدھر گئے نے یار؟ ارسلان صاحب۔ ہاں جی، ہاں جی۔ اے کیا نواں ہن کٹا کھولن لگے کوئی؟ مرغا سی اساں کول تقریباً 2 کلو۔ اچھا۔ تے دوست یار ایسے کہ نال چپس تے روسٹ ہونے چاہیے۔ ہاں ہاں۔ تو ہن اساں سوچیا کہ باقی جیڑا مرغا بچیا نے، اس نا روسٹ کرسو۔ اس نا جناب صحیح روسٹ کھانے اج۔ چلو جناب۔ ہے تھوڑا ہی ہے لیکن چلو۔ ایک ایک بوٹی آئی جاسی نا۔ ایک ایک بوٹی آئی جاسی، کتنے کی بوٹی؟ بس ٹھیک ہے۔ ٹھیک ہے جی۔ اے جناب مسالے نے سارے۔ اچھا، نال نال بانے جاؤ ریسپی وی۔ اے جناب ہے جی، اس کی کہنے 10 فرما چاہنے۔ اچھا، اچھا۔ اے وا جناب گرم مسالہ۔ اے، ٹھیک ہے۔ صحیح ہو گیا جی۔ اے نہیں پوچھنا کہ کنی چمچہ پانی ہے، اے اپنی مرضی نال بول۔ اے جناب سکا دھنیا۔ صحیح ہے۔ اے جناب ارسلان صاحب مسالہ شالہ لائی اڑیا روسٹ واسطے، مسالہ بنی گیا ہے۔ باقی اضافی ایکسٹرا چیزاں ادھر پئیاں نے، آلو چھلے نے، چھلکے اتھے ہی پے ہوئے۔ تے نال جناب برف نا نظارہ ہوئی رہیا۔ نیچے بڑے بڑے لمبے لمبے چیڑ ہن، پتہ نہیں کیڑے درخت ہن۔ انہاں چیڑاں چ فرق ہے، البتہ اے ہے کہ عوام اپر دڑا دڑ جانی پئی ہے روڈ نے پر۔ تے اے جناب نال کرپشن ہونی پئی ہے وچ۔ آ جی آؤ، آ جی آؤ، بسم اللہ، بسم اللہ۔ اخباراں دا آخنے دا۔ اے تکو جناب محترم۔ کھلے، کھلے۔ کڑاہی تکو۔ واہ جی واہ، کڑاہی تیار ہوئی گئی ہے۔ ادھر جناب تساں نا نشست وی لگی گئی ہے دینے والی۔ تے مجید صاحب وی سامان چکی تے اچھو۔ آئی رہن۔ اے تکو جناب، کڑاہی تیار ہے۔ ٹیماں بہی گئیاں نے۔ اے میں وی نال بیٹھے آنے ہیں۔ اچھا۔ تے علی شان صاحب، او اپرو اچھنے پے۔ کیڑے پاسے آؤ، کیڑے پاسے آؤ؟ اچھو جی، اچھو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ کیا صورت حال ہے جی ارسلان صاحب؟ کونی، چھالاں مارنے والی گل ہی ہے۔ چھالاں مارنے والی ہے۔ بسم اللہ۔ اوہ، بہت پتہ لگا نا۔ مچھی نا ذائقہ بھی آ تھوڑا جہا۔ کیا آنے ہو جی؟ مچھی نا ذائقہ بھی آ۔ کچھ دیر پہلے اتھا بڑا ماحول بنیا سی جی، اچانک ہی ختم ہوئی گیا ہے۔ ہن اگلا ماحول شروع ہون لگا ہے۔ ٹیماں واپس چولہے پر پہنچی گئیاں۔ کیا سین ہے جی ارسلان صاحب ہن؟ ہن جناب، اے مسالہ لے کوئی بنانا ہے۔ آلو تیل۔ گھیو وی دیاں؟ او دو بھی کھولو۔ ہاں۔ جناب، اے تو کون عوام آنی ہے۔ نال ہی کا روسٹ۔ دعا کہہ دی۔ سلنڈر ٹھڈی کیاں نہ ہوئے، اتھا کون پے وی کتھا ہے، سلنڈر ہی تے ہے، برف ہے، تودا پورا پے ہے۔ ہاں جی، ارسلان صاحب، کیا صورت حال ہے؟ بس ہے تو کوئی نہیں، اساں سامنے کوئی چیک کرنے آں، تیل گرم ہویا کونی۔ آیا کونی گرم۔ او لگیا تو کون۔ اچھا، برف پئی ہے نے، جس کی وجہ جناب سلنڈر وی اساں نی گل ٹھنڈی ہوئی گئی ہے۔ تیل وی ٹھنڈا ہوئی گیا، آپو وی ٹھنڈے ہوئی گئے۔ ہاں۔ ارسلان صاحب، کیا صورت حال ہے؟ کم کتھا تک پہنچا؟ روسٹ بنا لگے، لیکن مسالہ سارا بھڑی گیا۔ ہاں جی۔ پتہ ہی کیا، اسے پتہ نہیں کہ گیس جمی نہیں تھے۔ گیس تو جمی جانی ہے، مسالہ بھی جمنا چاہیے سی، وہ بھی بھڑی گیا پھر۔ بس تو کون؟ مجید صاحب، ٹھپ ٹپا جاری ہے۔ یہ تو کون؟ واہ جی واہ، روسٹ جناب تقریباً تیار ہوئی گیا ہے۔ اپر نہ جانے ہوئے۔ جاساں نے؟ اپر تے جاساں اے۔ ہاں جی ارسلان صاحب، جناب، سارے بارش اچانک تیز ہوئی گئی سی تے اے روسٹ جناب تیار ہویا۔ روسٹ تیار ہویا ہے۔ ٹیم پوری اندر ہی بیٹھی ہے۔ زوم کرو، روسٹ صحیح تو سنے۔ اے جناب تکو، روسٹ تکی رہی ہے عوام۔ اے جناب تکو۔ اے بدل بولے نے جی۔ ہاں یار۔ اچھا یار، او بوٹے تھلے کھلاں باہر۔ اوئے، کچھ دسنا ہی کونی پیا جی۔ جلے اساں اوپر، لیکن اے کہ بارش ہوئی گئی، دھند وی پئی گئی ہے۔ صحیح جناب، بیک کیمرے چ چیک کرانے آں ویو۔ اے چیک کرو نا۔ جناب، دھند شند پئی گئی ہے تے گڈیاں جناب رکی گئیاں۔ اے تکو کسے چلنی پئی۔ عوام جانی پئی ہے۔ اے جناب موسم ہے۔ اساں کی روسٹ نہیں ادھر گیا۔ استغفار کر۔ کیا صورت حال ہے؟ کیا صورت حال ہے؟